سلام، گوادر ءِ گلیں راج و شمئے درائیں صحافی سنگتانی، دوستانی اور گوادر کلب ءِ ما منواریں کہ آہاں مروچی مئے بانداتیگیں کہ ہمے زہرشانی بوگا ایں بیگاہ ءِ 4 بجہ گوادر پریس کلب ءِ دیما و آئی باروا کہ استیں مارا چہ جست پرس کنگا نا۔ و ما یرندے پدا گوں گوادر ءِ لس مہلوکا گوں، درائیں سیاسی پارٹیاں گوں، سول سوسائٹی ءَ گوں، عام مردماں گوں، صحافی، آئی ءِ توکا وکلا برادری، آئی ءِ توکا کہ استیں ماہیگیر، زند ءِ مختلفیں تک و پہناداں تعلق داریں، ہرچی کہ مئے مخلوق ءِ، مئے مردم ءِ، ما آہانی گون ءَ اے دزبندی ءَ جنیں کنیں کہ آ گوستگیں ماہ ءِ دسمبر ءِ 1 تاریخ ءَ چہ تربت ءَ آوار جتگیں مئے سنگت، مئے دوست واجہ شاہنواز گل کہ تنی وہدی تک اغواکارانی حراست ءَ ایں یا آئی ءَ برتگیش آوارش جتا۔ و آئی ءِ رہائی ءِ باروا، آئی ءِ کہ استیں آجوئی ءِ ہاترا، گوادر ءِ درائیں سول سوسائٹی، آل پارٹیز، درائیں مخلوق یک جاگہ و باندا ما ادا گوادر پریس کلب ءِ دیما 4 بجہ یک زہرشانی احتجاجے کنگا ایں و ما مہلوکا گوں، لس مردماں گوں و زند ءِ درائیں تک و پہناداں چہ ہرچی سیادی داروکیں مردماں ما آہانی گونا دزبندی کنیں کہ اے بانداتیگیں زہرشانی ءِ توکا، اے احتجاجی مچی ءِ توکا ہوار بباں۔ مئے توار جوڑ بباں تاکہ ہما فیملی کہ اے وہد ءَ کہ استیں غمزدگ ایں، پریشان ایں و جنجال آماچ ایں، تاکہ آہانی چک جلدی واتر بکنت و بیت ایں و ما درائیں راج ءِ، درائیں مہلوک ءِ منوار بیں۔ اشتوکا بار بزوراں۔